بر شما مخلصان تلویزیون ورزش. این برنامه در شبکه‌های اجتماعی است. من فردوس خورسندم. رفتیم. مجزن معروف تاجیک انور یونسوف محاربه نوبتی کسبی خود را با ورزشگر آمریکایی مارتینیو جولیس برگزار میکند. رقابت مذکور برای دریافت کمربند WBA و NABA در وزن سبک دایر میگردد. برگزاری این محاربه 14 مارس سال جاری در شتات پنسیلوانیا آمریکا در نظر است. خاطررسان میکنیم که انور یونسوف در باکس کسبی 8 پیروزی و 1 باخت دارد. حریف او باشد 9 محاربه خود را با پیروزی انجام داده است. انور یونسوف یکی از موفق‌ترین ورزشگر تاجیک بوده. او در چمپیونات جهانی سال 2011 نشان برنجی به دست آورده است. همچنین قهرمان باکس آسیا و 2 مرتبه دیگر نشان برنجی این مسابقه را به دست آورده است. یونسوف اشتراکچی 3 بازی‌های تابستانی المپی پکین، لندن و ریو د ژانیرو میباشد. خلاص برادر قدردان، هموطن، در کنار دیگر اقیانوس به تو موفقیت می‌خواهیم. هنگامی که در مسئله بوکس حرف زدیم، اگر درباره نبرد نوبتی یک مجزن دیگر تاجیک حرف نزنیم فکر میکنم مخلصان ما را نمیبخشند. شوکت رحیموف را میشناسید. این مجزن باری اول در تاریخ بوکس کسبی تاجیک برای دریافت عنوان چمپیونی کمربند IBF رقابت میکند. حریف شوکت ورزشگر آمریکایی جوزف دیاز بوده. او در فعالیت مجزنی خود 31 واخوری انجام داده، تنها 1 باخت دارد. شوکت رحیموف باشد 15 مرتبه بالای رینگ برآمده. مجزن شکست ناپذیر محسوب می شود. روز برگزاری واخوری 30 ایولی سال 2020 در نظر است. اکنون از ورزش‌های رزمی یا به قول از میدان جنگ و جنجال به میدان سبز فوتبال می‌رویم. حمله‌گر 19 ساله بروسیا ارلینگ هالند که اون را اکثرا ترمیناتور میگویند در هیئت اساسی دسته‌اش بر مقابل PSG فرانسه در دور یک نهایی لیگ چمپیون‌ها به میدان برآمد و با زدن 2 گل دست یافت. بعد این ترتیب هالند نخستین فوتبالباز گردید که در تاریخ لیگ چمپیون‌ها در هیئت دسته‌های گوناگون بازی نمود. یادآور میشم که هالند در اول موسم در هیئت ردبول زالتسبورگ برآمد کرده بود. او در هیئت کلوب استریایی 6 واخوری انجام داده و زدن 8 گل دست یافته است. هالند با بروسیا از ردبول ماه ینور گزارش نموده در بوندسلیگا 8 گل زده است. گپ سر آن می‌رود که بسیاری ها را این حالت به حیرت آورد، زیرا قبلا در یک موسم فوتبالباز در هیئت 2 دسته در مسابقات اروپایی حقوق شرکت کردن را نداشتند. اما قبل از آغاز موسم جاری UEFA این قاعده خود را بیکار کرد و همکنون بازیگرانی که در ترانسفر زمستانه از یک دسته به دسته دیگر میگذارند امکان دارند که در لیگ چمپیون‌ها برآمد نمایند. در بازی یکم دور یک نهایی لیگ چمپیون‌های اروپا باشگاه تاتنهام هاتسپور در میدان خود تیم لیپزیگ آلمان را پذیرفت. مؤلف گل یگانه این واخوری ستاره دسته لیپزیگ تیمو ورنر گردید. ورنر در دقیقه 58 توپ را از ضربه جریمه‌ای 11 متره با موفقیت وارد تور میزبانان ساخت. بازی جوابی دسته 10 مارس در لیپزیگ دایر می شود. در این واخوری یک حالت غیر انتظار رخ داد. فوتبالباز تاتنهام هاتسپور دل علی را در این دیدار لیگ چمپیون‌ها در دقیقه 64 رقابت از میدان گرفتند. فوتبالباز 23 ساله منتخب انگلیا را این عمل ستاد مربیان کلوبش پسند نآمد و احساساتش را پنهان کردن نتوانست. در کنار میدان حرکت‌های اعتراضی را روا دید. در این حوار دیده می شود که چخل علی عصب‌های خود را اداره کردن نمی‌تواند و خود را مثل یک دیوانه نشان می‌دهد. عجیب درباره این حالت تا به حال ژوزه ماورینو چیزی نگفت. متخصص پرتغالی را به این هم درد سرش زیاد است. ژوزه ماورینو در دور پلی آف لیگ چمپیون‌ها سر از سال 2014 غلبه کردن نمی‌تواند. آخرین پیروزی او در دور حذفی هنوز زمان رهبریش در چلسی بود که آن وقت پاریس سن ژرمن را 2-0 مغلوب ساخته بود. بعد آن ماورینو در 7 بازی پلی آف بار هم موفق نشده است. با چلسی 4 بازی، با منچستر یونایتد 2 بازی و همکنون با تاتنهام 1 واخوری انجام داده. در همه شکست خورده است. ماورینو گفته است که تا به آخر موسم حالت لندنی‌ها بدتر می‌شود و بهتر نه. یعنی مربی پرتغالی از حاضر امیدهای مخلصان و رهبریت را از برآمدن به دور دیگر کنده میکند، زیرا در حقیقت دسته تاتنهام مشکلی‌های زیاد دارد.
бошгоҳи реал тобистон барои яклух ба фурӯш гузоштани яку якбора 5 футболбози хеш омодагӣ мебинад. Дар миёни онҳое ки мадридиҳо аз баҳраш гузаштан мехоҳанд, собиқ ҳамлагари Айнтрахт Лука Йович ки мадридиҳо бо арзиши 60 миллион евро тобистон ӯро харида буданд маҳсуб мешавад. гуфта мешавад ки ҳамлагари сербиягӣ мақсади гузариш ба дастаи Челсиро дорад, зеро аз замони омаданаш ба дастаи нав қариб ки ба майдон намебарояд. Лука Йович ҳарчанд дар Айнтрахт дурахшид, аммо бо омаданаш ба Мадрид дар Сантьяго Бернабеу муваффақ нашуд. дар баробари Йович Реал мақсад дорад ки тобистон бо Мариано Диас, Браҳим Диас, Джеймс Родригес ва Лука Модрич хайрухуш намояд. ҳамлагари Пари Сен-Жермен Неймар баъд аз бохти дастааш дар бозии аввали даври якашниҳоии Лигаи Чемпионҳо аз клуби Боруссия бо ҳисоби 1-2 кори дастаашро зери тозиёнаи танқид қарор дод. ҳамлагари маъруфи бразилӣ гуфтааст ки баъд аз 4 бозии пайдарҳам ба майдон набаромадан рақобат бароям мушкил шуд. аммо ин гуноҳи ман нест, ин хулосаи клуб ва табибони ӯ аст. мо бисёр ҳарф задем ва ин амали онҳо ки дар 4 бозӣ иҷозаи ба майдон баромадан надоданд ба ман писанд наомад. ман мехостам бозӣ кунам, зеро худро хуб эҳсос мекардам, аммо даста тарсид ва он ба ман таъсирашро гузошт, гуфтааст Неймар. то дидор бо Боруссия Неймар дар 3 бозии чемпионати Фаронса ва 1 дидори ҷоми кишвар ба майдон набаромад, зеро табибон бо гуноҳи он ки ӯ ҷароҳат дорад иҷозаи баромадан ба майдонро надоданд. бо ин гуфтаҳои худ гӯё Неймар худро дар бохти дастаи Пари Сен-Жермен гунаҳгор намедонад. агар Неймар дар ин нокомӣ гунаҳгор набошад, пас ҳатман Мбаппе гунаҳгор аст. Луиш Фигу дар мавриди футболбози машҳури дастаи ПСЖ Килиан Мбаппе сухан гуфт. ба ақидаи ӯ агар Мбаппе ба Реал равад беҳтар аст. ҳамчунин гуфтааст ки Мбаппе ҷавон аст ва яке аз беҳтарин футболбозони сайёра ба ҳисоб меравад. Мбаппе дар дастае бозӣ мекунад ки унҷо пул проблема шуда наметавонад, лекин фикр мекунам ки ӯ бояд дар дастаҳои дигар фаъолият кунад. бошгоҳи Реал Мадрид беҳтарин интихоб аст. Луиш Фигу худ низ замоне дар дастаи Реал бозӣ мекард. аз ин рӯ мехоҳад Мбапперо дар ин даста бубинад. ба ҳамин тамом, то дидори навбатӣ, хайр.